اي ماهه عرب، اي ماهه عجم، اي فخر جهان، اي فخر زمان، اي باعث زينت ارض و سما، چئو سبحان الله، سبحان الله. اعجاز يي تيري نظرون ڪا، فيضان يي تيري قدمون ڪا، ايڪ صف ۾ کڙي هين شاهه گدا، گوشي سبحان الله، سبحان الله. قرآن ۾ جس ڪا ذڪر هوا، آفاق ۾ جس ڪي ڌوم مچي، واه خلق تيرا، واه رحم تيرا، چو سبحان الله، سبحان الله. دنيا جي اندر ماڻهو صرف سوچي ٿو دنيا ئي کي، آخرت ماڻهن کي ياد ناهي. حالانڪه هي ساليانو پروگرام رکيو ئي وڃي ٿو ان قبرستان جي وچ ۾ تان جو توهان کي موت ياد اچي، دنيا کان تعلق ڪٽجي وڃي، آخرت سان تعلق جڙي وڃي. دنيا ڪمائي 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 ٿڪي پيو آن. هاڻي آخرت جو به فڪر ڪر. دنيا جون ياريون دوستيون ملائي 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 بيوفائين دوکن ۾ اچي ويو آن. هاڻي ان الله سان به دوستي ڪري ڏس ۽ دنيا جون تعلقات، محبتون، وفا سڀ حياتي تڪ، مرڻ کان بعد سڀ ڪجهه ختم. هي قرآن وفادار آ. پوء هڪڙي شاعر اهي جملا هن انداز سان بيان ڪيا، سبحان الله چئو ته مان ڪجهه آخرت جي ياد ڏياران. اڃان بلند آواز سان، اڃان وڏي آواز سان چئو سبحان الله. جيڪي بيٺا آهن اهي به سبحان الله چئو. جيڪي بيٺا آهن اهي هٿ مٿي ڪري سبحان الله چئو. جيڪڏهن ڳالهه سمجهه ۾ اچي ٿي. سائين غلام مصطفيٰ صاحب فرمايو سائين هتي بلوچ برادري به آهي. بگٽي فقير، گبول فقير آهن نه؟ ته سائين چيو سائين توهان جا چارئي گيئر فري آهن. مان ته چيم سائين مون کي گيئر ئي ڪونهي. سبحان الله وڏي آواز سان سبحان الله سبحان الله وڏي آواز سان چئو ته پوء مان فرمايو تو فڪر دنيا ڪر ڪي ديکا فڪر عقبا ڪر ڪي ديکا. آهي موت ياد ڪي نه؟ ڳالهايو ته سهي. ڪنهن کي مرڻو آهي ڪي نه؟ جنهن کي مرڻو آ، موت مٿان بيٺل آهي. دنيا فاني آ. ان قبرستان وارن ڏي ته نظر ڪيو. ڪڏهن ته اهي به اسان تان گهر جيئرا هيا، زنده هيا. اهي ويٺا هيا، بيٺا هيا. جلسن وارا به هيا. خدا جو قسم اڄ ڪاس اهي پڇتائي رهيا آهن جيڪڏهن دنيا ۾ نيڪيون ڪري اچون ها، وعظ نصيحت ٻڌي اچون ها، سبحان الله چئي اچون ها، ثواب ڪمائي اچون ها. دنيا وارو هي توهان جي لاء ميسيج آهي، توهان جي حياتي آهي، فائدو وٺي وٺو، نيڪيون ڪمائي وٺو، دنيا جو فڪر ڇڏو، آخرت کي ياد ڪيو. فڪر دنيا ڪرڪ ديکان، فڪر عقبيٰ ڪرڪ ديک، ڇوڙ ڪر اب ذڪر سب ڪا، ذڪر مولا ڪرڪ ديک. ڪون ڪس ڪي ڪام آيا، ڪون ڪس ڪا هي بنا. ابا ڳالهايو، دنيا جون دوستيون، دنيا جون ياريون ۽ محبتون سڀ اتي جي اتي رهجي ويندا. دنيا وارو! خدا جو قسم آهي سڀن کان وڌيڪ محبت ۽ دوستي ڀائپيء وارو آهي، خوني رشتيدارن جو آهي، ان کان اڃا اڳتي هلو پيء ۽ پڦيء ۾ آهي، امان جيجل. جي محبت اولاد سان. دنيا ۾ محبتون ياريون دوستيون ڪندي مطلب جي آهي، دوکو ملي سگهي ٿو. اڄڪلهه واري دوستي بغير مطلب مفاد جي نه هوندي آهي. پر او دنيا وارو پيء ۽ ماء اهڙا ته رشتا آهن، انهن جي محبت ۾ وفا ئي وفا آهي، ڪوئي مطلب ناهي. بابي پوڙهي کي ڏي چاهي نه ڏي، تڏهن به دعائون گهرندو ٿو هوندي، الله مان جنهن حال ۾ آهيان، منهنجو خير آهي، ٻچڙي جي سر ڏي خير ڪجان، الله ان جي عزت منهنجي عزت، ان جي شهرت منهنجي شهرت، امان جيجل کي ڏي يا نه ڏي، ڪپڙا ڏي يا نه ڏي، ڪجهه به وٺي ڪري، تڏهن به اولاد جي لاء دعا گهرندي آهي. دنيا وارو مان ان جاء تي ڳالهه ختم ڪري ڇڏيو آهي. هاڻي جيڪڏهن ڪنهن جي فوتگي ٿي وڃي، ڪو مري ويو آهي، پٽ مري ويو، ته پوء امان کي وٺي اچو، قبر جي مٿان بيهارو. ڪو اهڙو ابو ناهي جيڪو چوي هي ٻچڙي سان منهنجي محبت هو، مون کي ڏاڍو پيارو هو. هر انگ لاڙي هن جو من ڏاڍيان ٿو سبحان سنڌا شريف بلند آواز. نعرہ تکبیر زبان صحابہ جان اہل بیت نعرہ تکبیر۔ ابا پيء ۽ ماء جي رشتي کان وڌيڪ ڪو رشتو آهي؟ بلند آواز سان ٿا ڳالهايو. پيء ۽ ماء جي محبت کان وڌيڪ ڪا محبت ناهي نه؟ بيهاريوس قبر تي. اهو بابو چوندو ڀلا هي آخري ملاقات آ. منهنجو ٻچڙو ايڏو پنڌ پري وڃي ٿو وري موٽڻ جو اميد آسرو ئي ناهي. ڀلا هڪڙي رات پهرين رات پنهنجي اولاد سان گڏ قبر ۾ سمهاريو. آهي ڪوئي پيء ته ٻڌائي ڪوئي ناهي. دنيا ۾ محبت آهي صرف دنيا ۾ تعلق آهي آهي ڪا اما جيجل اولاد سان محبت ۽ پيار ڪرڻ واري جيڪا چوي ته ٻچڙي سان گڏ پهرين رات مون کي قبر ۾ سمهاريو پنهنجي اولاد سان پيار ڪري وٺان پنهنجي نينگرڙي سان محبت ڪيان او دنيا وارو آئي اما لاء جو ٻچڙي جي قبر ۾ سمهڻ جي لاء تيار ٿي وڃي، زال مڙس جي قبر ۾ سمهڻ جي لاء تيار ناهي، ڀاء ڀاء جي قبر ۾ اچڻ جي لاء تيار ناهي، بس ڪير ڪنهن جي ڪم ۾ ٿو اچي، تعلق دنيا ۾، رشتيداريون حياتيء ۾، او دنيا وارو! ڪڏهن ته چوڻ واري چيو آ، ڪون ڪس ڪي ڪام آيا، ڪون ڪس ڪا هي بنا. هو سب ڪو اپنا ڪر ڪي ديکا رب ڪو اپنا ڪر ڪي ديکا. بلند آواز سان چئو سبحان الله. اڄ ڪيو واعدو انشاء الله قرآن سان محبت جوڙينداسين. ڳالهايو ڳالهايو. مان ٻن آيتن تي اڪتفا ڪيم. هڪڙي آيت الله فرمايو توهان توبه ڪيو توهان جي زندگي جي گناهن کي معاف ڪري مان الله جنت ڏئي ڇڏيندومان. کول قرآن چو سبحان الله هٿ مٿي ڪري سبحان الله ته چو. قرآن جو ديدار ڪرايان، قرآن جو ٻڌڻ ته ثواب آهي، او دنيا وارو قرآن جو ڏسڻ به ثواب آهي، پر يار جو ديدار فرمي بسم الله الرحمٰن الرحيم او دنيا وارو کليو پيو آ قرآن ڇا ٿو چوي قرآن الله اڪبر ڪبيرا. اڻويهون سيپارو آهي، سورة الفرقان آهي، آيت نمبر 70 آهي، فرمائي الا من تاب وآمن وعمل عملا صالحا فاولئک يبدل الله سيئاتهم حسنات وڪان الله غفورا رحيما هٿ مٿي ڪري چئو سبحان الله. چئو قرآن سچو آ. ڳالهايو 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 بلند. ڪنهن جو اعلان آ؟ الله جو اعلان آ. ڪنهن ۾؟ چئو قرآن ۾. ڇا ٿو فرمائي رب؟ ڪنهن جي لا ٿو فرمائي الله؟ ڪنهن جي فائدي ۾ ٿو فرمائي؟ دنيا وارو اسان توهان جي فائدي جي لا ٿو فرمائي. هي اعلان فائدي وارو آهي. ماڻهو دنيا جي اعلان جي پويان اچو ته هتي نوڪري ٿي ملي، هتي ڊگريون ٿا ورهائجن. ماڻهو ان اعلان جي پويان راشن تقسيم پيو ٿئي. ماڻهو ان اعلان جي پويان او دنيا وارو خير خيرات جو اعلان ٿئي، ماڻهو سڀ ڊڪندا ويندا. هي قرآن جو اعلان آهي، الله جو اعلان آ. آهي ڪوئي ٻڌڻ وارو، آهي ڪوئي ڊڪڻ وارو، اچو ٻڌو رب جو اعلان. فرمائي الا من تاب وآمن وعمل عملا صالحا، جيڪو توبه ڪندو آ، عمل سهڻا ڪندو آ، گناهن کان توبه ڪرو، مشرڪا شرڪ کان توبه ڪرو، زانيا زنا کان توبه ڪري، ٻڌو دنيا جا مسلمانو، شرابيا شراب کان توبه ڪري. الله فرمايو فاولائڪ يبدل الله سيئاتهم حسنات وڪان الله غفورا رحيما. چئو سبحان الله. کليو پيو آ قرآن. اسان چيو نه ته کڻن ته رڳو گهور ٿيندي آ هتي مولوي به. نعري تڪبير شان مصطفيٰ شان صحابه شان اهل بيت عظمت اولياء نعري تڪبير. دنيا ڇڏي آ منهنجي دلبر نبي فرمايو پنهنجي مردن کي خير سان ياد ڪيو چڱائي سان ياد ڪيو برو ڀلو ان کي نه چئو پر مان افسوس ٿو ڪيان اسان جي علائقن جي اندر اهڙا به ماڻهو ڏٺاسي جن مردي ڀاء جي قبر کي باهيون ڏيئي ڇڏيائون الله اڪبر ڪبيرا ايڏا ماڻهو ظالم ٿي ويا، ايڏا سنگدل ٿي ويا. او دنيا وارو! جيئري ته ويچاري سان ويڌن هئي، پر مري هو به نه بخشيو. ڇڇي جي ضلعي ڏي هليا وڃو، هڪڙو اهڙو درندو ظالم توهان کي ملندو، ڪجهه هڪ مهينو پهريان جنهن جيئرن کي به نه بخشيو، مرده عورت جي قبر کي کوٽرو ڪري، ان نياڻي نماڻي ميت سان زنا ڪري، بدفعلي ڪري ميت کي اڇلي ڇڏيائين. جڏهن پڪڙيو ويو ان کي اقرار جرم ٿو ڪري. کوڙ سال کان وٺي چئي ٿو مان ان ڪم ۾ لڳل آهيان. 50 عورتن سان لڳ ڀڳ مان زنا ڪري چڪو آهيان. سو به مردن سان، سو به قبر ڦاڙي ڪري. يار اهي به انسان آهن، اهي به دليون رکن ٿا. اسان ٻڌون ٿا دل ڏڪي ٿي وڃي پئي، هو نيڻ ٿا ڪرن پيا، ڪنهن کي جرئت ڪيئن ٿي آ، رات جي وڳڙي ۾ وري قبرستان ۾ ايڏو وڏو گناهه، او دريا وارو، او رب ناراض نه ٿيو ته ڪيئن. هاڻي ٿر جي علائقي ۾ مان جلسي ۾ ويو، زيرو پوائنٽ انڊيا جي بارڊر تي برساتون ۽ برسات، بجلي کڻڻ ۽ تجلي لڳي آهي، 40 رڍ مري ويا، 5 اٺ، 2 ٽي ماڻهو مري ويا، هي رب ڏيکاري پيو، دنيا وارو توهان ڪيڏا به ظالم هجو، متڪبر هجو، ڏاڍا هجو، توهان کان ڏاڍو مان الله آهيان، مان وڏو آهيان، پنهنجي بجليء سان، برسات جي کڻڻ ۽ گجگوڙ جي هڪل سان توهان جي دلن کي ڏاري سگهان ٿو، توهان کي ماري سگهان ٿو. چئو الله ڏاڍو آ، هٿ مٿي ڪري چئو الله اسان جي توبه آهي، الله اسان جي زاري آهي. او گنهگارو! تنهنجو الله بادشاهه آهي. کول قرآن چئو سبحان الله. دوئين دسان بر ڪڏي مان قرآن جي ديدارا کڻائنا ڇي گوشي قرآن عشق قرآن فرمائي ٿي بسم الله الرحمٰن. سيپارا ري سورت نام سورت الملڪ الله قرآن مان اعلان کڻي فرمائي ٿي تبارڪ الذي بيده الملڪ وهو علي. سبحان الله بادشاھ ڪير آ چو الله ڏاڍيان ڏاڍيان چو الله ملڪ جو مالڪ ڪير آ چو الله ستن آسمانن جو بادشاھ ڪير چوندو هل الله ستن زمينن جو بادشاھ ڪير دريا سمندر جو بادشاھ ڪير وڻ ٽڻ ٻوٽن جو بادشاھ ڪير سج چنڊ تارن جو بادشاھ ڪير حياتي مماتي جو مالڪ ڪير آهي نياڻين ۽ پٽن جو مالڪ ڪير آهي کول قرآن چو سبحان الله زور سان سبحان الله چو مان قرآن کنيو بيٺو آهيان ڇا ٿو چوي قرآن اڃا ٻڌ قرآن فرمي بسم الله الرحمٰن الرحيم ٽيون سيپارو آهي سورت آل عمران آهي آيت نمبر 26 فرمي قل اللهم مالڪ الملڪ تؤتي الملڪ من تشاء وتنزع الملڪ ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بيدك الخير انك علي كل شيء قدير هٿ مٿي ڪري چئو سبحان الله. بادشاهه ڪير آ؟ الله جو نالو بلند آواز سان وٺ ته فائدو ٿيندو. توکي فائدي جي خبر ناهي ته ٻڌايان. بخاري شريف جي حديث، قيامت جي ڏينهن محشر جي ميدان. اوهان مان توهان کان پڇان ٿو محشر ڏکيو ڪي نه؟ ڳالهايو ته سهي. سڀ اگهاڙا هوندا ماڻهو پريشان هوندا ڪنهن کي اها خبر ناهي ته منهنجي پاسي ۾ ڪير بيٺو آهي ڪهڙي حال ۾ بيٺو آهي. نشي جي حالت ۾ نه نظر ايندا ائين پريشان هوندا. رب سائين پنهنجي ڪاوڙ ۾ الله جي ڪورٽ ست ئي زمين آسمان کي الله آڱر تي رکي مشڪوة شريف جي حديث آ الله ائين ڦيرائيندو اين المتڪبرون و اين المتجبرون ڏاڍا ڪاڏي ويا سردار اهي رئيس اهي نواب اهي ڀوتار اهي ظالم جيڪي ظلم ڪندا هئا اهي پرايا گهر ڊاهيندا هئا پرائي گهرن کي ساڙيندا هئا ماڻهو مارائيندا هئا ڪاڏي ويا انا الملڪ مان بادشاهه اين ملوڪ الارض زمين جا بادشاهه ڪاڏي ويا؟ ڪوئي ڳالهائڻ جي لا تيار نه هوندو. جتي نبي ۽ رسولن جي زبان تي نفسي نفسيء جون صدائون هونديون ته ڪير آ دنيا جو سڪندر مائيء جو لال بادشاهه جيڪو رب جي سامهون منهن کڻي سگهي. دنيا وارو محشر ڏکيو آهي. او دنيا وارو! مان توهان کي ڳالهه ٻڌايان ٿو، محشر جي ميدان ۾ بخاري شريف جي حديث آهي، هڪڙو ماڻهو هوندو ته ڪندو بيٺو هوندو، پريشان هوندو، نڪ پاتاري هوندي، الله فرمائيندو، ٻانها ايڏو پريشان ڇو آهين؟ پگهر لهي ڇڏي ٿو، وائڙو آهي، مبهوت آهي، پريشان آهي، رب کي ته علم آهي، الله ٻانهي کان ٻڌڻ چاهي پيو، معاشر وارن کي ٻڌائڻ چاهي پيو ته هن جي دل ۾ ڇا آهي، ٻانهو چوي ٿو الله مان پريشان ڪيئن نه هجان، الله ڪيئن نه روئان، پنهنجي اعمال نامي کي ڏسان ٿو، گناهن کان ڀريل آهي، پوري ڊائري، ڪورو بڪ، گناهه ئي گناهه، ڪاراڻ ئي ڪاراڻ، الله نيڪيء جو ته نالو ئي ناهي، اڳيان جهنم نظر ۾ آهي، رب ان جي ڪري روئي رهيو آهيان، پريشان آهيان، الله فرمائيندو ٻانها توکي گناهه ته تنهنجا ياد، پر توکي اها رات ياد آهي ڪي ناهي؟ الله ڪهڙي رات آهي جنهن ۾ تون نيڪي ڪئي آ، الله ڪهڙي نيڪي، مونکي اهڙي ڪا رات ياد ناهي جنهن ۾ مان تهجد پڙهيو هجان، الله توکي سجدو ڪيو هجان يا قرآن جي تلاوت ڪيم يا رات جي وڳڙي ۾ ڪنهن کي خير خيرات ڏئي آيم، الله مونکي ته بلڪل ياد ناهي ڪهڙي نيڪي آ مولا، الله ڪيڏو رحيم آ، منهنجو الله ڪيڏو. ڪيڏو غريب آهي. واهه منهنجا رب! الله فرمايو، منهنجا ٻانها! سخت سرديء جي رات ۾ بستري تي ستو پيو آهين، ننڊ جي حالت ۾ تو پنهنجي پاسي کي تبديل ڪيو هو، ڪروٽ کي تبديل ڪرڻ مهل تنهنجي زبان مان نڪتو، الله! ٻانها توکي ڇا خبر اها قبوليت واري گهڙي هئي، مان الله راضي ٿي ويو آهيان، زندگي جا گناهه معاف ڪري ڇڏيا اٿم، وئي جنت ۾ چئو سبحان الله، هٿ مٿي ڪرو سبحان الله ته چئو، مان قرآن جو ديدار ڪرايان، منهنجو رب ڪيڏو مهربان آ، توهان کي سڏي رهيو آ، اڄ ايڏو مجمعو آيو آ، الله ان مجمعي جي صدقي اسان ڏوهي آهيون، مجرم آهيون، ان سمورن مجمعن مان حافظ به ٿي، عالم به ٿي، حاجي به ٿي، ڏاڙهي وارا به ٿي، الله ٻار به آيا ٿي، اڇي ڏاڙهي وارا به ٿي، او منهنجا مولا ڪوئي نه ڪوئي ته توکي پيارو هوندو. الله ان پياري ٻانهي جي صدقي اڄ اسان کي معاف فرما. ٻئي هٿ مٿي ڪري الله کي چئو نه الله اسان کي معاف فرما. الله اسان جي سچي دل سان توبه آهي. رب اسان سان ليکا نه ڪجان. محشر جي ميدان ۾ جنت ڏجان. حساب ڪتاب نه ڪجان. او الله ٻاڏائي رهيو آهي. ڪيئن ٿو ٻاڏائي. کول قرآن چئو سبحان الله. دوئين دسان برد کنو نا قرآن ديدارا کنائنا چھے گوشنے قرآن فرمائندی بسم الله الرحمن الرحيم ٻڌو دنيا جا مسلمان ٻياسي پارا آهو سورة البقرة آهو الله قرآن ۾ اعلان ڪيو قرآن جو ٻڌڻ به ثواب آ، هن دلبر جو ڏسڻ به ثواب آهي. فرمائندو واذا سالک عبادي عني فاني قريب چئو سبحان الله. کوليو پيو آ قرآن، چئو قرآن سچو. وڏي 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 آواز سان ڪيو خود قرآن جو قدر، ڇو ته هن دنيا ۾ اهڙا ماڻهو به پيدا ٿيا سرڪش ۽ هڪ سازش جي تحت انهن جو گروهه ٺاهيو ويو، ٽيم جوڙيو ويو. اسان جي ضلعي ڪشمور جيڪب آباد جي علائقي ۾ هڪڙي ئي مهيني ۾ پنجن جڳهن تي الله جي گهرن ۾ گهري کيس ڪري ظالمن مرتدن پليتن ان ظالمن ڪافرن قرآن مجيد جي الماڻين کي باهيون ڏئي ڪري هڪ قرآن نه ٻه قرآن نه ڏھ قرآن نه الماڻين جو الماڻيون ساڙي قرآن کي ڪيري بڻائي ڇڏيو. ڪيو قرآن جو قدر هي هڪ اهم سازش آهي. ڪير ٿو ائين ڪرائي؟ ڪنهن جي چوڻ تي ائين ٿئي ٿو پيو؟ دنيا وارو اسان مسلمانن جي ملڪ ۾ اسان جي وطن ڳوٺ ۾ هونء ته توهان وڏا غيرتي آهيو، ٿورڙي ڳالهه تي ڏاڍا خون ڪندا آهيو. اسان جي سنڌ جي ملڪ جي اندر اسان جي ضلعي ڪشمور ۽ شڪارپور تڪ جهيڙن جهڳڙن جو روز آ، اتي اهو ظلم ٿي رهيو آهي. قرآن تي ڪنهن کي غيرت نه ته آهي. ٻڪري جي چوريء تي مڙس ماريندا هو، مال جي کيس تي مڙس ماريندا هو، جهيڙا ڪندا هو، قبيلن جا قبيلا چٽ ڪندا هو، ڏاڍا مڙس ماريندا هو. اها به غيرت ڌاري جو قرآن اسان جو ڪتاب الله جو ڪلام اسان جو ئي آهي، هن قرآن تي ايمان آهي، هن تي به غيرت آڻيو، قرآن جي ساڙيندڙن کي اهڙي موت ڏيو جو دنيا ڏسي ته ڏڪي وڃي. افسوس هڪڙي ماڻهوء کي پڪڙيو ويو، سو به پوليس ان کي رمانڊ ۾ رکي ڇڏيو. مان توهان کان پڇان ٿو، ڪوئي ايس پي جي آفيس يا ڪورٽ جي اڳيان هوائي فير ڪري، ڇا ان کي جج ڇا ان کي سزا ڏيئي ڇڏيندو ڇا؟ نه نه موت ڏيئي ڇڏيندس، ڦاسيء جو آرڊر ڏيندس، ايس پي فل فرائي ڪري ڇڏيندس، ماري ڇڏيندس. اتي ان کي غيرت آئي. آ، جيڪو قرآن کي ساڙي، مسجدن کي باهيون ڏي، ان کي رواٽ ۾ رکيو. تاڏي وئي مسلمانو، هٿ مٿي ڪري چئو، اسان جو مطالبو آ، جنهن قرآن کي ساڙيو آ، بي حرمتي ڪئي آ، ان جي سزا گولي آ، موت آ، هٿ مٿي ڪري چئو، اسان جو مطالبو آ. نعري تڪبير، عظمت قرآن، عظمت قرآن، قرآن ڪريم جي ساڙيندڙن جي مٿون لعنت، قرآن ڪريم جي توهين ڪندڙن جي مٿون لعنت، نعري تڪبير. پر ياد رکو ياد رکو اھا پنھنجا جڏھن مليل ھوندا آھن ته پوء ڌاري کي وارو ملندو آھي گھر ۾ چوري ڪرڻ جو گھرڻ جو ڌاڙي ھان جي ڳالھ سمجھو پڪ سيا تم پنھنجا ڌارين سان ڪو ڌار. پنهنجا هوندا آهن ته پوء پرائي کي آساني لڳندي آهي. الله جي گهر ۾ گهرڻ قرآن مجيد کي ساڙڻ ڪنهن جي وس جي ڳالهه آهي ڇا؟ ۽ ڪهڙا ماڻهو آهن؟ اڄ واعدو ڪيو ته انشاء الله اسان قرآن جو قدر ڪنداسين ۽ اهڙي ڪنهن مخشوش ماڻهوء کي جيڪڏهن مشڪوڪ کي ڏٺوسين مسجد جي اندر گهرندي ڪنهن موالي ڪنهن چرسيء کي ته بلڪل فورن ان جو جائزو وٺنداسين. اهو وڏو هڪڙو سازش هلي رهيو آهي. اسان مسلمان جي ايمان کي ڪمزور بڻائڻ جي لاء هي هڪ مذاق بڻائي اٿندس. اڄ واعدو ڪيو قرآن جو قدر ڪنداسين. متان توهان چئو قرآن جا دشمن ۽ ويري هاڻي پيدا ٿيا آهن. نه نه نبي سائين جي دور کان وٺي هئا. تڏهن ته الله 1500 سال پهريان قرآن نه اڇا هڪڙو هاڻي وري ٻه ٽي ڏينهن هفتو گذريو هڪڙو ماڻهو وري انٽرويو پيو ڏي پاڻ کي وري ڊاڪٽر به سمجهي پيو وري هوشيار به سمجهي پيو وري سياستدان به سمجهي پيو جيڪو چئي پيو ته قرآن الله جو ڪتاب ناهي اهڙا ماڻهو به آهن هن وقت به ميڊيا جي سامهون چئي پيو ته قرآن الله جو ڪتاب دليل ڇا آهي چي دليل اهو آهي ته ڇا الله قرآن لکي موڪليو آهي ڇا يا نبي قرآن لکيو آهي ڇا. اهڙا دليل ته منهنجا دوست و عزيزو! رب کي پتو هو قيامت تائين اهڙا لعين ۽ بڇڙا ماڻهو ايندا جيڪي قرآن جا دشمن هوندا پوء الله قرآن جي دشمنن جي لاء پاڻ قرآن ۾ چئلينج جو اعلان ڪري ڇڏيو قيامت تڪ چئو سبحان الله کولي قرآن چئو سبحان الله پوئين ته سان ڪري. سبحان الله ته گوشي ۾ قرآن هي ديدار کڻائڻا ڇي گوشي ۾ قرآن پيا ايان عشق قرآن فرمائي بسم الله الرحمن الرحيم پهريون سيپارو آهي سورة البقره آهي منهنجي سامهون الله جو قرآن کليو پيو آهي آيت نمبر 23 آهي قرآن جي دشمن ۽ منڪرن کي رب چيلنج ڪندو پيو آ، ڇا ٿو چئي قرآن؟ فرمائي وَإِن كُنتُم فِي رَيْبٍ مِّمَّا نَزَّلْنَا عَلَىٰ عَبْدِنَا فَأْتُوا بِسُورَةٍ مِّن مِّثْلِهِ وَادْعُوا شُهَدَاءَكُم مِّن دُونِ اللَّهِ إِن كُنتُم صادقين هٿ مٿي ڪري چئو سبحان الله. الله فرمايو قرآن جا منڪرو دشمنو توهان کي موڪل آ چئلينج آ اچو ميدان تي توهان چئو ٿا هي قرآن الله جو ڪتاب ڪونهي ته اچو. پاڻ به اچو پنهنجن کي گڏايو، ابن ۽ ڏاڏن ۽ مردن کي اٿاريو قبر مان، قيامت تڪ فصيح آڻيو، بليغ آڻيو، وڏا شاعر آڻيو، اجنير آڻيو، ڊاڪٽر آڻيو، ٻاهرين ملڪ کان پڙهڻ وارا ماڻهو گڏايو، قرآن 30 سيپارا ته نه، ٽيهن سيپارن مان ننڍڙي سورت قرآن جهڙي ٺاهي ته ڏيکاريو. الله فرمايو، ان ڪنتم صادقين جيڪڏهن توهان سچا سچن جا پٽ آهيو ته اچو ميدان تي. اڄ به ان قرآن جي دشمنن کي قرآن جو چئلينج آ. توهان چئو ٿا قرآن الله جو ڪتاب ناهي، ايڏا وڏا معتبر ۽ مڙس ماڻهو آهيو ته آڻيو قرآن جهڙو ڪتاب. ننڍڙي سورت ٺاهي ڏيکاريو. دنيا وارو اسان جو ايمان ۽ عقيدو آهي. پورو قرآن ته پنهنجي جاء تي، ننڍڙي سورت پنهنجي جاء تي. هڪڙو لفظ ٺاهي نه سگهندا، ڇو ته هي الله جو ڪلام آهي، رب جو ڪتاب آهي. دنيا جا منڪر لکين آيا. مٽجي ويا مٽيء ۾ ملي ويا. قرآن اڄ به زنده باد آ. هٿ وٺي ڪري ٿو سبحان الله. قرآن اڄ به پروازان ٿو ڪري. توهان جي ڀتين جي اندر، بر و بحر جي اندر، شهرن جي اندر، ديهاتن جي اندر قرآن جو آواز گونجي رهيو آ. قيامت قرآن رهندو، قرآن وارا رهندا، حافظ رهندا، عالم رهندا. کول قرآن چئو سبحان الله. يار تون دڪاندار آن، پنهنجي دڪان جي حفاظت ڪندو آ. سو ٻوري ڪڻڪ جي اسٽاڪ ڪري رکي، ان جي چوڪيداري ڏيندو آ. ڦٽين جو مڻ کڻي چونڊي رکي، ان جي حفاظت ڪندو آ. هوٽل جي حفاظت ڪندو آ. ريڙهي لڳائي، ان جي چوڪيداري ڏيندو آ. هي قرآن ايڏو عظيم ڪتاب، ان جو معاون ڪوئي ناهي. توکي ڪنهن چيو آ منهنجا يار، چريو ته نه ٿيو آ. هن جو معاون ڪير آ؟ هٿ مٿي ڪري سبحان الله ته چئو، مان قرآن ٻڌايان قرآن. فرمي بسم الله الرحمٰن الرحيم 14 سيپارا آهي، سورة جو نالو سورة الحجر آهي. الله قرآن ۾ اعلان ڪيو آ، آيت نمبر 9 آهي. ڇا ٿو چئي قرآن؟ فرمي انا نحن نزلنا الذڪر وانا له لحافظون. واه قرآن چئو سبحان الله. قرآن به رهندو قرآن کي پاڻ وارا به ڪجهه نه ڪري سگهندو. الله فرمايو هن قرآن کي نازل اسان ڪيوس ان جا محافظ به اسين پاڻ آهيون. ابا تون جيڪڏهن دڪان جو چوڪيدار آهين ڪڏهن ڪڏهن تنهنجي دڪان کي به کاٽ لڳي ٿو ڪي نه؟ چوري ٿي ٿي وڃي ڇو؟ ماڻهو انسان آ، بشر آ، ننڊ جي غلبي ۾ جهٽڪو اچي ويو ته چور اڏو سنڀريو ويٺو لٺ کڻي کاٽ ۾ ويندو مال کڻي ويندو. الله سائين فرمايو، مان ته اهو آهيان، نه ننڊ اچي نه ننڊ جي اونگهه به اچي. الله ننڊ کان ته پاڪ آهي، اونگهه کان به پاڪ. چئو سبحان الله. توکي ننڊ اچي، ملڪ جا محافظ انهن کي ننڊ اچي، پوليس چوڪيداريء ۾ ان کي ننڊ اچي، بارڊر تي فوجيء کي ننڊ اچي، ملڪ جو ڇا ٿيندو؟ دنيا وارو الله فرمايو، جيڪڏهن مون کي ننڊ اچي وئي، پوري جهان جو ڇا ٿيندو؟ سج چنڊ جو ڇا ٿيندو؟ ڌرتيء جو ڇا ٿيندو؟ جيڪڏهن درياء رخ مٽائي وڃي، پوء ملڪ جو ڇا ٿيندو؟ سمندر گاجون ڪري ڪراچيء ۾ لهي پئي، ملڪ جو ڇا ٿيندو؟ او دنيا وارو! جيڪڏهن گرمي زياده تيز ٿي وئي، پوء دنيا وارن جو ڇا حال ٿيندو؟ سردي وڌي وڃي، ڇو ته جيڪو صدر ويٺو آ، ملڪ جو بادشاهه ويٺو آ، پوري جهان جو ان شيء کان غافل ٿي وڃي ها. جهان نالو ها، دنيا نالو ها، نظام ڌرو ڀرو ٿي وڃي ها. هر شيء کي الله پنهنجي معيار ۽ مقدار ۾ ڪنٽرول سان بيهاريون بيٺو آ. اهو ڪير آ؟ چئو منهنجو الله جيڪو ننڊ کان ئي پاڪ آ. تڏهن ته دنيا جو نظام هلي پيو. اڄ واعدو ڪيو انشاء الله قرآن پڙهنداسين. مان ڇا چيم الا من تاب توبه ڪندؤ رب کان معافي وٺندؤ اوهان محشر جو ڏهاڙو ڏکيو آهي ڪين پر رب جي رحمت کان نااميد نه ٿجو. ٻڌو دنيا جا مسلمانو! منهنجي دلبر نبي امام الانبياء صلي الله عليه وسلم صحابه جي جهرمٽي محفل ۾ حديث مبارڪ بيان پيا ڪن، محشر جو موضوع هيو، فرمائي الله شفاعت جو حق ڏيندو، مان سفارش ڪري پنهنجي گنهگارن کي جنت وٺي ڏيندم، جهنمي جهنم ۾ ويندا، جنتي جنت ۾ ويندا، پوء هڪڙو اهڙو ماڻهو آخر ۾ بچندو، جيڪو آخر آخر ۾ جنت ۾ ويندو، ان جي مان محمد عربي کي خبر آ. صحابه فرمايو، يا رسول الله! اهو ڪهڙو ماڻهو هوندو، جيڪو آخر آخر ۾ جنت ۾ ويندو، ڪهڙي حال ۾ هوندو، ڪاٿي هوندو؟ ٻڌو، نظرون منهنجي اکين ۾ ملايو، دل دماغ جي توجه منهنجي طرف ڪيو. حشر ياد اچي ويو، توبه جي توفيق ملي وئي، رب رحيم و ڪريم آهي، اها ڳالهه توکي سمجهه ۾ اچي وئي. دنيا وارو پنهنجي دلبر نبي فرمايو، صلّي اللّٰه عليه وسلّم، هڪڙو اهڙو ماڻهو هوندو جنهن جا گناهه ۽ ثواب برابر سرابر ٿي پوندا، پوء اهو جنت ۽ جهنم جي وچ ۾ ويٺو هوندو، ان جو منهن جهنم جي طرف هوندو، پڇڙي جنت جي طرف هوندس، ويندو، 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 کوڙ دير تائين ويهي ويهي ڪري پوء الله کي ٻاڏائيندو، او منهنجا الله! الله چوندو، جي منهنجا ٻانها! چوندو، الله منهنجو ننڍڙو عرض آ، الله قبول فرما، ڪهڙو تنهنجو عرض؟ چوندو، الله منهنجو منهن جهنم جي طرف آ، پٺي جنت جي طرف آ، الله جهنم جي تپش منهنجي منهن کي ساڙي ڇڏيو آ، الله مهرباني ڪر منهنجي منهن کي جنت جي طرف ڪر، پٺڙي کي جهنم جي طرف ڪر. الله فرمائيندو، وري ته سوال نه ڪندين؟ چوندو، الله وري سوال نه ڪندومانء، بس آخري ڳالهه. الله فرمائيندو، فرشتو ان کي ڦيرايو، پٺڙي جهنم جي طرف ڪيو، منهن جنت جي طرف ڪيو، پوء ويندو. کوڙ دير ويندو، ويهي ويهي ڪري چوندو، او منهنجا الله! رب فرمائيندو، جي منهنجا ٻانها! الله فرمائيندو، وري نه مڙين؟ چوندو، الله پڪو وعدو آ، بس آخري سوال آ، تنهنجي عزت و جلال جو قسم، وري سوال نه ڪندومانء. الله منهنجي پٽڙيء کي به جهنم جي تپش ساڙي ڇڏيو آ، الله مهرباني ڪر ٿورو جهنم کان پري ڪر، جنت جي ويجهو ڪر. الله فرمائيندو، فرشتو جهنم کان ٿورو پري ڪيو، جنت جي ويجهو ڪيو. ويندو دير تائين ويندو، وري چوندو، او منهنجا الله! رب فرمائيندو، جي منهنجا ٻانها! الله بس آخري عرض، انسان اميد جي لالچ ۾ آ، ڇو ته هو رحمان آهي، هو رحيم آهي، ان جي رحمت کي تو سمجهيو ئي ناهي، بي ڪنار سمندر آهي، اما جي پيار کان 70 گنا زياده گنهگارن سان پيار ڪرڻ وارو. کول قرآن چئو سبحان الله، ٻئي هٿ مٿي ڪري سبحان الله چئو، قرآن جو ديدار ڪرايان، ڇا ٿو چوي قرآن، اڃا ٻڌ قرآن. فرمائي بسم الله الرحمٰن الرحيم چوويهون سيپارا آهي سورة الزمر آهي الله قرآن ۾ اعلان ڪيو آهي ڇا ٿو چوي قرآن فرمائي قل يا عبادي الذين اسرفوا علي انفسهم لا تقنطوا من رحمة الله ان الله يغفر الذنوب جميعا انه هو الغفور الرحيم هٿ مٿي ڪري چئو سبحان الله. نعري تڪبير تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت عظمت صحابه عظمت اهل بيت عظمت اولياء ڪرام عظمت قرآن نعري تڪبير. الله سائين فرمائيندو وري نه مڙي. چوندو الله سائين بس نهڙو عرض آخري عرض واعدو آ وري سوال نه ڪندومانء وري نه پڇندس. پر الله سائين فرمايو ڇا اي منهنجا ٻانها عبد لفظ الله سائين کي محبوب لفظ آ عبد ٻانها عاجزي وارو لفظ الله سائين اي منهنجا ٻانها منهنجي رحمت کان نااميد نه ٿيو. گنهگار آهيو، سڀ گنهگار آهيو، پيرن کان وٺي سر تڪ وار وار گناهن کان ڀريو پيو آ. الله فرمايو، تڏهن به رب جي رحمت کان نااميد نه ٿجان. 80 90 سال تنهنجي عمر ٿي وئي آ، رب کي رسائي، هاڻي موٽي ايندين مان رب جي در تي، 80 90 سال واري رب کي يعني تنهنجي عمر جي مطابق ان رٺل رب کي رٺل نه ڏسندين، پرچيل ڏسندين ۽ خوش ڏسندين. سبحان الله. رب خوش ٿيندو آ. الله سائين کان گهرو، توبه ڪيو، معافي وٺو، رب سائين خوش ٿيندو آ. ماڻهن کان گهرندو، ماڻهو ناراض ٿيندو. اها ڳالهه سمجهه ۾ آئي ڪين؟ اها جيڪڏهن ادا ادا لوگ بروي، سوٽ ماسات لوگ بروي، يشي اي سويان يالي ڇيا باتا اي لوگ ڀينگ کترو. آواز تي ڪي نه؟ ابا گوا ڪجي ته ادا لوگ اي اکيستي بي فال فال سڪا دادي يا يشي ابا لوگ نه خبر ني اي آختا قرض گرا اي پیسہ گرا اي غریب اي مسکين مردم ناراض. جيڪڏهن ماشوا نه لوٺون، دڌ ٻٽا ٻٽا ڀانڪران پايان، مولوي صاحب جھڙو بزرگ دنيا امني. جيڪڏهن مولوي صاحب هر قرض ضرورت به خوشان سائين شياد مار تنگ ڪرا، دنيا وار واش لوٺو ناراض بيئرا، نه لوٺي راضي بيئرا، پر دنيا وارو مئي الله دستور جيوي، مئي الله قدرت جيوي، مئي الله قانون جيوا. الله فرمائي مناش نه لوٺي ناراض بياراڻو، لوٺي مرازي بياراڻو، مناش لوٺي رحمت ناميد نبي تصبر کرے گشے انشاءاللہ مرشی ربا شلوٹے ربا دجھکو انشاءاللہ۔ اها ماڻهو ميرا مکن ناميد ناهي چي الله سائين مون کي جنت جي در تي ته ويهار ڀلا ڏسان ته سين جنت ۾ مزا ڪهڙا. الله جي فرشتن کي ڀلا حديث پاڪ جي مختلف ڪتابن ۾ روايت آهي. الله سائين کي جنت جي در تي ويهاري ڏس ويهندو ڏسندو جنت جا مزا وري مست ٿي ويندو. هاڻي وري سندس گڏ هوندو هونء ته ڏٺائين به نه، هاڻي ڏسي ڪري وري جو عشق مست ٿيندو. وري چوندو الله! رب فرمائيندو جي منهنجا ٻانها چوندو الله! ايڏو پنڌڙو ڪري آيو آهيان، هاڻي ته پنڌ سولو پيو آ اچي ڪري، هاڻي ته ويجهو ٿي ويو آهيان، منهنجا الله هاڻي ته پري ناهيان، سڀ جنت ۾ مزا ٿا ڪرني، مان هڪڙو بدبخت ٻاهر ويٺو آهيان، الله مون تي مھرباني ڪر، ايڏي وڏي مھرباني ڪئي، جنم کان وٺي جنت جي در تي آندي، هاڻي ٿورڙو جنت جو در ٽپائي ڇڏيندي ته تنهنجي مھرباني. الله جو رحمت جوش ۾ ايندو، رب فرمائيندو فرشتو جلدي ڪيو دير نه ڪيو، منهنجي ٻانهي کي جنت ڏئي ڇڏيو، مان الله خوش ٿي ويان، چئو سبحان الله. اڄ وعدو ڪيو رب کي راضي ڪرڻو آ، چئو قرآن پڙهڻو آ، اهو ايڏو ته الله آهي، دنيا جي اندر وڏو رحيم آهي، وڏو ڪريم آهي، پنهنجن تي پراون تي منيس به رحم ٿو ڪري پيو، اهو رحمان آهي، نه منيس به رحم ٿو ڪري پيو، چي ثنا خوان پت پتو هي خدايا دم بدم تيرا، چئو سبحان الله. ثنا خوان پت پتا هي خدايا دم بدم تيرا، زمين و آسمان تيري هين موجود و عدم تيرا، جو تيرا کھا ڪر تيرا شڪوه ڪري، يا رب تعجب هي ڪه اس پر ڀي رهي لطف و ڪرم تيرا. ڪيو ٿا واعدو ته انشاء الله سچي دل سان توبه ڪنداسين. ڏسو مان جيڪا آيت پڙهي آهي الا من تاب، رب سائين ان سان محبت ۽ پيار ڪندو آهي جيڪو سچي دل سان توبه ڪندو آهي. باقي تسبيح گوڏي جيڏي ساڻ هجيس يا ڦٻان ڪري توبه به ڪري ۽ ڪاڙهيو ويٺو هجي پرائي مال کي. جلسي ۾ به ڪافي اهڙا ماڻهو هوندا آهن هڪڙا اٿندا نه پوء امپليڪيشن ڏسجو وڃي ڪري ايم سي ڪٽيل هوندو ٿاڻن تي سائين موٽر سائيڪل گم ٿيو ڪالهه جلسي مان قرآن پيو پڙهجي نه چمپليون ٿا ڇڏن نه موٽر سائيڪلون ٿا ڇڏن پيا اسان مولوين کي گاڏين جو به خطرو آهي. هڪڙي ته واعظ ۾ ڪنهن مولوي صاحب کي ڪار به ٺاهي ويا نه مڙيا. تنهن جي ڪري خدا کي مڃيو، توبه ڪيو سچي دل سان، توبه ڇا کي چئبو آهي؟ معنيٰ سچي دل سان ماڻهو اهو عزم ۽ ارادو ڪري ته آئنده گناهه نه ڪندس ۽ پشيمان ۽ نادم ٿئي، پوء الله سائين فرمايو، او شيطان ابليس! تو ۾ اها پاور ۽ طاقت مون ڏني آهي جو قيامت تڪ تون زنده به آهين، ماڻهن جي رڳ خون ۾ رلمل ٿي ڪري تون ماڻهن کي ڀلائيندو رهندين، گناهه تي مجبور ڪندو رهندين، هي توبه ڪندا ويندا قيامت تڪ معاف ڪندو ويندو. ڏاڍيان جو سڀاء. ماشاء الله اسان جا سنڌ بلوچستان جا خطيب خطيبن جا صدر لاجواب حضرت مولانا عبدالجبار حيدري صاحب ماشاء الله پهچي چڪا آهن. سائين جن جي وڏي مهرباني. دعا ڪيو الله رب العزت اسان جي توهان جي حاضري کي قبول فرمائي. سائين جن وڏڙا آهن اڪابرن کي انتظار ڪرائڻ مناسب ناهي ۽ تمام نعت خوان ۽ بزرگان علماء ڪرام تمام گهڻا آهن. الله سائين کان.